بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق ئالىي كومىسسارى ۋولكېر تۈرك بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق كېڭىشىنىڭ 52-قېتىملىق يىغىنىغا قاتناشتى ۋە بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق ئىشخانىسىنىڭ دوكلاتىنى سۇندى. تۈرك باياناتىدا ئىشخانىنىڭ ئۇيغۇرلار ۋە تىبەتلەرنىڭ ئاساسلىق كىشىلىك ھوقۇق توغرىسىدىكى ئەندىشىلىرىنى ئىز قوغلاشقا ياردەم بېرىش ئۈچۈن ئالاقە يولى ئاچقانلىقىنى ئېيتتى. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق ئىشخانىسىنىڭ 8-ئايدىكى ئۇيغۇر كىشىلىك ھوقۇق دوكلاتىدا ئۇيغۇر ئاپتونوم رايونىدا خالىغانچە تۇتۇپ تۇرۇش ۋە ئائىلىنى ئايرىش قاتارلىق ئېغىر ئەندىشىلەرنى خاتىرىلىگەنلىكىنى بايان قىلغان تۈرك كونكرېت ئىز قوغلاشنى تەلەپ قىلدى. دوكلاتتا ئۇيغۇرلار ۋە رايوندىكى باشقا گۇرۇپپىلارغا قارىتا ئىنسانىيەتكە قارشى جىنايەت سادىر قىلىنغان دەپ خۇلاسە چىقىرىلغان ئىدى. ئاتۇش شەھەرلىك بىرىنچى ئوتتۇرا مەكتەپنىڭ ئوقۇتقۇچىسى، يازغۇچى سېتىۋالدى كېرىمنىڭ 19 يىللىق كېسىلگەنلىكى ئاشكارىلاندى. مەلۇم بولۇشىچە، سېتىۋالدى كېرىم شەرقىي تۈركىستاندا سابىق مائارىپ نازارىتى ساتتار ساۋۇتنىڭ رەھبەرلىكىدە بىر تۈركۈم مۇتەخەسسىسلەرنىڭ قاتنىشىشى بىلەن تۈزۈلگەن ئوتتۇرا مەكتەپلەر ئۈچۈن ئۇيغۇر تىلى ئەدەبىياتى يېڭى دەرسلىك كىتابلىرىنىڭ ئوقۇتۇلۇشىدا ئۈلگىلىك رول ئوينىغان ۋە بۇ ھەقتىكى تەسىراتىنى بايان قىلىپ، مېنىڭ يېڭى دەرسخانام ناملىق كىتاب يازغان ئىكەن. كانادا باش مىنىستىرى جاستىن ترۇدو مۇستەقىل ئالاھىدە مۇپەتتىشنىڭ خىتاينىڭ يېقىنقى سايلامغا ئارىلاشقانلىقى توغرىسىدىكى ئەيىبلەشنى تەكشۈرىدىغانلىقىنى بىلدۈردى. خەۋەر قىلىنىشىچە، تەيىنلىنىدىغان تەكشۈرگۈچى مۇپەتتىش 2019 ۋە 2021-يىلدىكى فېدېراتسىيە سايلىمى توغرىسىدىكى مەخپىي دوكلاتلارنى تەكشۈرۈپ، كەلگۈسىدىكى سايلامغا تەۋسىيە بېرىدىكەن. خىتاي دۆلەت رەئىسى شى جىنپىڭ ئامېرىكىنىڭ باشقا غەرب دۆلەتلىرى بىلەن بىرلىكتە خىتاينىڭ تەرەققىياتىنى باسقۇرۇشقا ئۇرۇنغانلىقىنى ئېيتتى. شىنخۇا ئاگېنتلىقىنىڭ خەۋىرىگە قارىغاندا، شى جىنپىڭ خىتاي خەلق قۇرۇلتىيى 14-نۆۋەتلىك ئومۇمىي يىغىنىنىڭ بىر قىسمى سۈپىتىدە ئۆتكۈزۈلگەن سۆھبەت يىغىنىدا يەر شارى ئىقتىسادى ۋە جۇغراپىيەلىك سىياسىتىدە رىقابەتتە بولۇۋاتقان ئامېرىكىنى بىۋاسىتە ئەيىبلەيدىغان سۆزلەرنى قىلغان. خىتاي تاشقى ئىشلار مىنىستىرى چىن گاڭ، ئەگەر ئامېرىكىنىڭ دۆلىتىگە تۇتقان پوزىتسىيىسى ئۆزگەرمىسە، بېيجىڭ بىلەن ۋاشىنگتون ئوتتۇرىسىدا توقۇنۇشنىڭ مۇقەررەر بولىدىغانلىقىنى ئېيتقان. چىن گاڭ تاشقى ئىشلار مىنىستىرى بولغاندىن بۇيانقى تۇنجى رەسمىي باياناتىدا دۆلىتىنىڭ رۇسىيە بىلەن بولغان مۇناسىۋىتىنى كۈچەيتىدىغانلىقىنى تەكىتلىگەن. چىن گاڭ يەنە ۋاشىنگتون ھۆكۈمىتىنى خىتاي بىلەن ئامېرىكا ئوتتۇرىسىدىكى شار كىرىزىسى ۋە تەيۋەن مەسىلىسى سەۋەبلىك ئەيىبلىگەن. خەۋەر قىلىنىشىچە، ئىشغالىيەت ئاستىدىكى ئىئوردان دەرياسىنىڭ غەربىي قىرغىقىدىكى جېنىن مۇسۇلمانلار لاگېرىغا قىلىنغان ھۇجۇمدا ئىسرائىلىيە ئارمىيەسى ئالتە پەلەستىنلىكنى ئۆلتۈرگەن، 26 ئادەمنى يارىلاندۇرغان.